Gonegi goşdaru çarokan şuma çoğdu druh bate paşuma bateli yavrta goşi bidare. Har mabu srumbama çar, oşter bu dur beçar. Hararetu kasani gonjaniye bekan arama damana kumekkante. Voti reaction ama damana dante. O e reaction bazbara harara gişter janjala dordan lattu kutbi. Bale oştere vadupem dege vade. Oşter kenaga diladari. O par kashi, bardاشت کا او پدا وڑو پیم وتی ریاکشن دانتے ای بتلے مول مرادشین کہ اگر مردمے گوما یک بدیں عملی بو گائیں یا مردم انچیں جاوری یا کب تک کہ اودا اوپار کش گرانے برداشت کنا گرانے بلے پدا ہم برداشت کن اما دمانا برانز مگر او اما دمانا وتی ریاکشن مچا مدے بلکہ بیچار بے پہم کہ اگر تو یہ ریاکشن دا دیما چی بھی دیما گندتری تو نہ بھی دیما تی امی ریاکشن تی جندے خلافات تو نہ رو او ای دوسری چیزاں بیچار بپام درچاری بکا او پداوتی ریاکشن بده پدا یہ پسوا بده او پمیشہ بلوچن گوشتا کہ ہر مبو سرمبا مچار اشتر ببو دور بیچار آگاں شمار منی ای کار منی ویڈیوز دوست با گوڑا منی یوٹیوب چینل را سبسکرائب بکنے منی ویڈیوز انسرا کمنٹس بکنے لائک بکنے وشان شیئر بکنے من شما منتوار با شما اللہ باوٹے